الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله قلت حيلتي أنت وسيلتي أدركني يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد يا حي يا قيوم برحمتك يا أرحم الراحمين اول آخر درود شریف ایک بار الحمد شریف رائے بار درود شریف ایک مرتبہ آیت الکرسی باقی کلام پاک پڑھ کے استاد صاحب نے فرمایا یا اللہ جو ختم سپارے جو سبحان اللہ الحمدللہ جو دوستوں نے ادائے جواز نصیحت نافانی ہوئی ہے یا اللہ دل کا ثواب الفول کا ثواب جو لنگر کا انتظام کیا گیا سب کا ثواب نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس توفتا ہدیتا عقیدتا ادبا احتراما پیش کرے نے مولا قبول فرما مولا انہوں نے وسیلہ جلیلنا تمام نبیین صدیقین شہداء صالحین تمامی اہل بیت تمامی ازواج تمامی بنات صحابہ صحابیات تابعین تبع تابعین سلف سلمین تمام بزرگان نقشبندیہ چشتیہ قادریہ سروردیہ ویسیہ جمیع مومنین مومنات مسلمین مسلمات دلوں کو عیسیٰ کرنے ہیں مولا قبول فرما خاص طور سے بانیان بیفت جتنی عزیز و کارب چھوٹے بڑے پہنچے سب دے روح کو عیسیٰ کرنے ہیں مولا قبول فرما حاضرین مجلس جتنی عزیز و کارب چھوٹے بڑے پہنچے سب دے روح کو عیسیٰ کرنے ہیں مولا قبول فرما سب نے قبرہ کو باغ نشت بنا تا حد نگاہ قبرہ کو وسعت عطا فرما کروٹ کروٹ کروڑ حرام کا نازل فرما سونے نبی سے دی شفاعت کو سرفراز فرما جنت الفردوس کے اعلیٰ مقام عطا فرما مولا محفل پاک کو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما مار صاحبان سے مال وچ رزق وچ اولاد وچ برکت فرما مولا جڑے ڈیرے دے ذکر مصطفی ہوئے ڈیرے کو آباد و شاد فرما ڈیرے والے کو آباد و شاد فرما جڑے احباب چل کے سب کو آباد و شاد فرما سب دے گھر کو آباد و شاد فرما مولا قاضی سماوی مصیبت آپ کو محفوظ فرما شر شیطان شر مخلوق شر نفس کو محفوظ فرما برائی بدنامی بہلیل کو محفوظ فرما برے عقیدے کو برے عمل کو بری سنگت کو محفوظ فرما مولا تمام بیماروں کو شفا کاملہ صحت عاجلہ عطا فرما بے روزگاروں کو رزق حلال نصیب فرما بے اولادہ کو صاحب اولاد بنا مولا جنہ دے اولاد معذوریت مدے معذوریت دور فرما مولا سارے ملک پاکستان کو اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما پاکستان کو امن دا گہوارہ بنا دہشت گردی کو محفوظ اور معمول فرما عالم اسلام کو استحکام نصیب فرما مسلمانوں کا بس اتحاد اتفاق نصیب فرما کملی والے آقا دے نظام کا نفاذ فرما مولا پاکستان دا ہر قانون قرآن و سنت دے مطابق ہوا مولا کشمیر دے فلسطین دے برما شام دنیا دے تمام مسلمانوں کو آزادی عطا فرما سارے قبلہ اول کو یہودیوں دے پنجے کو نجات نصیب فرما اسا سارے کو حج بیت اللہ کو مشرف فرما بار بار مدینہ طیبہ دی حاضری نصیب فرما مولا جنہ دوستاں نے خصوصی دعا واسطے کہ مولا تو سب سے دعا جانتا ہے ساری دعاواں قبول و مقبول فرما سب کو حسب منشا کامیابی و کامرانی عطا فرما صلی اللہ تعالی علی خیر خلق اللہ و نور الشہید محمد و آلہ و صحبہ اجمعین آذان میں اونچا نماز شمع بدلے ہدایت پلا سہانی گھڑی چمکا طیبہ کا جان دی سہانی گھڑی چمکا
مکہ طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ یا الہی صدقے میلاد رسول یہ سلام عاجزانہ ہو قبول الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. اذان ہو رہی ہے، صف بنا کے